औज़ुबिल्लाहिमिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल-वहदतुस्सालिसता अशरा अस-सफ़र अद-दर्सुस्सालिसता अशरा बअदल मिआ तदरीबुल ख़ामिस सिल बैन अस्सुआलि वल जवाब Join the question and the answer. Mr. Yasini, نعم. tell me the answer. اوكي. اي خدمة آه آه اي خدمة لدي حجزا الى الخرطوم. Correct. هل لديك حجزا؟ نعم لدي حجزا. هل تريد تأكيد الحجز؟ نعم أريد تأكيد الحجز. أين التذاكر؟ تذاكر. هذه هي التذاكر. أين جوازات السفر؟ هذه هذه هي جوازات السفر. أين تأشيرة الخروج؟ هذه تأشيرة الخروج. which one was question؟ أين تأشيرة الدخول؟ هذه هذه تأشيرة الدخول. هل أنت كشميري؟ لا أنا ماليزي. هل أنت قادم للعمل؟ لا أنا قادم للعمرة. كم يوما سقيم هنا؟ أنا سقيم. ستقيم. هل كم يوما ستقيم هنا؟ ستقيم هناك سأقيم 5 أيام. من أين أنت قادم؟ أنا قادم. أنا قادم. أنا من أين؟ أنا قادم من دكة. What is that دكة؟ Dhaka. It is a name of city داك. أوكي in in Peshawar Bangladesh. باكستان. Bangladesh. بنغلاديش. داكا أوكي بنغلاديش. ما لون حقيبته؟ لونها Kiba. حقيبة. لونها أزرق. ماذا في حقيبة؟ في حقيبة كتب. هذه حقيبتك. جزاك الله خير. هل هذه كيبتك؟ هل هذه حقيبتك؟ نعم هذه هذه حقيبتي. مريم إبراهيم. تدريب السادس. دع أسئلة للإجابات التالية. Put questions for the following answers. So answers are written here. You need to tell what is the question for this answer. من أين تذكرة؟ Wrong answer question. من أين تذكرتك؟ Where is your ticket? Where؟ متى؟ أين تذكرتك؟ أين تذكرتك؟ أين تذكرتك؟ هذه هي تذكرتك. هذه ما هذا؟ تذكرتي.
هذه هي تذكرتي. لون حقيبتي أخضر. ما لون حقيبتك؟ ما لون حقيبتك؟ حقيبتك. لون حقيبتك ولا لون عقيبتك؟ نعم لدي تأشيرة الدخول. أين تذكرة الدخول؟ No. Do you تأشيرة have الدخول. entrance visa? هل أنت لدي تأشيرة الدخول؟ هل لديك لديك تأشيرة لديك الدخول؟ هل هل لديك تأشيرة الدخول؟ نعم لدي تأشيرة الدخول. أنا قادم من مدينة. من أين أنت قادم؟ أنا قادم من مدينة المنورة. من أين في حقيبتك؟ No. What is in your bag? No, no, no. No, no. ماذا Yes. في حقيبتك؟ ماذا في حقيبتك؟ ماذا في حقيبتك؟ في حقيبتي تذكرة وجواز سفر. نعم لدي حجز إلى الرياض. هل هل لديك حجز إلى الرياض؟ صحيح. Sanchez, نعم. make the question for this answer. لا أنا هندي. هل أنت ماليزي؟ هل أنت ماليزي؟ هل أنت ماليزي؟ لا أنا هندي. صحيح. أريد تأكيد الحجز. هل How may I help you? هل تريد أي تأكيد خدمة؟ أي أي خدمة تأكيد الحجز؟ So the question is أي خدمة? The answer is أريد تأكيد الحجز. أي خدمة. إيه، أنا قادم للسيارة. إيه، إيه، ما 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 قادم للعمل. ما سبب قدومك؟ ما ولماذا سبب أنت قادم؟ لماذا أنت قادم؟ لماذا كنت قادم هنا؟ لماذا أنت أنا قادم؟ قادم أنا قادم سيارة للزيارة. أوكي. للسيارة. ستفطر الطائرة الساعة 3 عصرا. أم، آه، آه، ما الوقت ستفطر الطائرة؟ متى ستغادر الطائرة؟ متى ستفطر الطائرة؟ Yes. ستفطر الطائرة الساعة 3 عصرا.
Yasini. نعم. Read this. أوكي. الوحدة 13. Salisata السفر ashara. 13. Listen. Salisata ashara. الوحدة 13. Not salasa. It is not salasa. It is salisa. ثالثة 13. السفر. Now listen carefully. الوحدة 13. يس الوحدة 13. السفر. السفر. الدرس 14 بعد 100. الدرس 14 بعد 100. الدرس الرابع عشر بعد المئة. الدرس 14 بعد 100. الأصوات وفهم المسموع. الأصوات وفهم المسموع. أولا الأصوات. أولا الأصوات. التدريب الأول. التدريب الأول. استمع وأعد. استمع وأعد. مسافر. مسافر. ضابط. ضابط. قادم. قادم. تذاكر. تذاكر. مطار. مطار. جواز. جواز. Monsieur Sanchez. نعم. التدريب الثاني. Repeat. التدريب الثاني. استمع وأعد. استمع وأعد. بر. بار. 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 خل. خل. خال. خال. در. در. دار. دار. جلس. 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 Yasini. سب. نعم نعم. ساب. صاب. دس. دس. داس. داس. جمل. جمل. جمال. جمال. نهر. نهر. نهار. نهار. غدر. غدر. غادر. غادر. سعة. سعة. ساعة. ساعة. لك. لك. لاك. لاك. مطر.
مطر مطار مطار. You. Yes. Repeat what you hear. التدريب I hear. الثالث. التدريب الثالث. استمع وأعد. استمع وأنت. وأعيد. وأعد. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله. He. I'm not see. Okay. Repeat after me. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحمن الرحمن. الرحمن. علم القرآن. من القرآن. خلق الإنسان. خلق الإنسان. علمه البيان. علمه البيان. بيان. أيان. بيان. بيان. Sanchez. نعم. إن للمتقين مفازا. إن للمتقين مفازا. حدائق وأعنابا. حدائق وأعنابا. وكواعب أترابا. وكواعب أترابا. وكأسا دهاقا. وكأسا دهاقا. Nihako. لهاقا. دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. Sanchez, are you Muslim? لا Okay. لا يعني أحب كثيرا القرآن. Okay. So you want to understand the Quran, that's why you are learning Arabic? لا I understand some words in the Quran. I start learning Arabic because the poetry. Okay, you like Arabic poetry? Yes. Okay.
Yasini. نعم. والشمس وضحاها والشمس وضحاها والقمر إذا تلاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والليل إذا يغشاها والسماء وما بناها والسماء وما بناها والأرض وما طحاها والأرض وما طهاها ونفس وما سواها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها قد أفلح من زكاها وقد خاب من دساها وقد خاب من دساها Miss you. Mahmoud Umar. Sanchez. نعم. Hello. استمع إلى الحوار. Hello. Yes. استمع إلى الحوار. Listen to the dialogue. ثم ضع علامة الصحيحة في المربع المناسب. Then put the check mark in the appropriate box. الوحدة الثالثة عشرة. Repeat. الوحيدة ثالثة عشر. السفر. السفر. الدرس الرابع عشر بعد 100. الدرس الرابع عشر بعد 100. ثانيا، فهم المسموع. ثانيا، فهم المسموع. التدريب الأول. التدريب الأول. استمع إلى الحوار. استمع إلى الحوار. ثم ضع علامة صحيح في المربع المناسب. علامة في المربع المناسبة. واحد. واحد. أين التذاكر؟ أين التذاكر؟ هذه هي التذاكر. هذه هي التذاكر. أي خيار؟ Which option? با. با صحيح. اثنان. اثنان. أين جوازات السفر؟
أين جوازات السفر؟ هذه هي جوازات السفر. هي جوازات السفر. هذه هي جوازات السفر. هذه جوازات السفر. أي خيار؟ ألف. ألف همزة. أوكي. 3. هل أنت قادم للعمل؟ هل أنت قادم العمل؟ للعمل؟ لا، أنا قادم للزيارة والعمرة. لا قادم. أنا قادم للزيارة والعمرة. أي خيار؟ ألف. sorry. Perdón, salud. 4. 4. ما لون الحقيبة؟ ما لون الحقيبة؟ لونها أحمر. لونها أحمر. أي خيار؟ ألف. ياسيني استمع نعم. السؤال. Listen to the question. ثم ضع رقم في المربع المناسب. Then put the number in the appropriate box. التدريب Yes. الثاني. التدريب الثاني. استمع إلى السؤال. استمع إلى السؤال. ثم ضع الرقم في المربع المناسب. ثم ضع رقم في مربع المناسب. 1. ما رقم الرحلة؟ 1. ما رقم الرحلة؟ أي سورة؟ اسمها ح. صحيح. 445. متى تغادر الرحلة؟ متى تغادر الرحلة؟ أي سورة؟ تغادر السفر. ز. واو. واو. ساعة. أوكي، ساعة. 3. أين 3. جواز السفر؟ أين جواز السفر؟ جواز السفر في جواز سفر. لا، با. 4. كم يوما 4. ستقيم؟ كم يوما ستقيم؟ 5 يوم. 3 أيام. دال. 5. إلى أين أنت مسافر؟ إلى أين أنت مسافر؟ من موريتانيا. إلى موريتانيا. 6. ما 6. لون حقيبتك؟ ما لون حقيبتك؟ أحمر. لونها أحمر. أزرق. This is blue. Blue. Yes. Not the red one, the right, the left one. 7. Okay. أين 7. التذكرة؟ أين التذكرة؟ تذكرة. التذكرة يا زا. not clear. 8. yes. أين 8. ستقيم؟ أين ستقيم؟ في فندق. حمزة. This is the حمزة. First one. حمزة.
first one. اوكي في فندق. 9. من أين 9. أنت قادم؟ من أين أنت قادم؟ أنا قادم من موريتانيا. 10. ماذا في الحقيبة؟ في الحقيبة تأشيرة وجواز كتب كتب طاع كتب كتب. مسيو محمود عمر سانشيز. Hello, السلام عليكم. وعليكم السلام. Tell me the answer for this one. مرحبا السيدة I think جوزر، كيف حالك؟ internet problem. نحن بخير والحمد لله. Anybody tell me the answer for this one? السمكة كبيرة. السمكة كبيرة. الكلاب الكتب كبيرة. الكتب The books are big. Third. البيضة كبيرة. The fish is big. السمكة كبيرة. The egg is big. البيضة The books are big. الكتب. نحن أولاد. نحن أولاد. البيضة كبيرة. The egg is big. The egg is big. نحن أولاد. We are boys. نحن أولاد. نحن بنات. نحن بنات. نحن أولاد. We are boys. نحن أولاد. نحن We are أولاد. boys. نحن أولاد. السمكة كبيرة. The fish is big. نحن بنات. We are نحن girls. بنات. نحن بنات. نحن بنات. نحن بنات. We are girls. We are girls. Sanchez. نعم. فيها سكر. لديه سيارة. لديه سيارة. هما تطبخان. هما تطبخان. الدراجات صفراء. الدراجات صفراء.
التفاحة صفراء. البنت لا تقود. البنت تقرأ. التفاح صفراء. التفاحة صفراء. التفاحة صفراء. التفاحة صفراء. الزهرة الزهرة حمراء. الزهرة حمراء. الزهرة حمراء. الشجرة حمراء. الدراجة الدراجة صفراء. الشجرة خضراء. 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 المشمس دار صفراء. الشمس الشمس صفراء. القمر أبيض. لديهما جواد. القمر أبيض. القمر أبيض. لديه كتب. هل هي تقرأ صحيفة؟ هل هي تقرأ صحيفة؟ هل هي نعم. تقرأ صحيفة؟ البنت تجري. ما هذه؟ القمر أبيض. القمر أبيض. القمر أبيض. هل هي تقرأ صحيفة؟ هل هي تقرأ صحيفة؟ راشدان. راشدان. البنت ليس لديها درجات. درجات. البنت أشرب حليب. الولد يشرب حليبا. حليبا. الامرأة تشرب. المرأة تمشي. المرأة تمشي. المرأة تمشي. ياسيني. المرأة تمشي. ياسيني. نعم. هم لا يطبخون، هم يأكلون. الراشدون يطبخون.